بشار راسا عالية، جول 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 جول، سدد، الله. الهيل احنا المال ربحان بكل شي الخوانه. بعد بالغيب اللي هسه ما مخلوق نمشي بكيفه. عدنان لذلك الضغط الموجود والمرور الخطيرة لمصلحة المنتخب الايراني، تسديده قوية وياتي هدف التعادل. نعم تسجل ايران، احمد نور الله، احمد نور الله ياتي بهدف التعادل. يلا يا امجد، يا امجد يا عطوان، الثاني للعراق، كرة تلعب عالية خطيرة رأسية، الله. ينام الليل اللي مطلبه ومطيحين الشدة الصعبة، ايدي انا بالطق مجربة تجيب الموت. احنا الشاجور اللي ما يخلص والنار اللي ما حد يلزمها. ما حد يشبهنا بهالدنيا وبوجه الموت يجر سيفه. عالنار ونحضر نتمشى نتحارش وندور حرشه، من نغيب تزيد الوحشة وظلمه تصير، ظلمه تصير.